هتي اوهان کي ٻڌايون ته پيپلز پارٽي جي سينيئر اڳواڻ ۽ نامياري سياستدان تاج حيدر جي ڪراچي ۾ جنازي نماز ادا ڪئي وئي. جنازي نماز ڊفينس چارج امام بارگاهه يثرب ۾ ادا ڪئي وئي. جنازي نماز ۾ سنڌ جو وڏو وزير سيد مراد علي شاهه، گورنر ڪامران ٽيسوري شريڪ هيا. سينيئر وزير شرجيل انعام ميمڻ، پي پي جي صدر نثار کوڙو، ناصر شاهه، سعيد غني ۽ وقار مهدي به شريڪ آهن. پيپلز پارٽي پاران تاج حيدر جي لاڏاڻي تي ٽي ڏينهن سوڳ ملهايو پيو وڃي. ڪما صليت وبارڪت وترحمت علي ابراهيم وآل ابراهيم انک حميد مجيد الله اڪبر اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الاحياء منهم والاموات تابع بيننا وبينهم بالخيرات انک مجيب الدعوات انک علي کل شيء قدير. الله اڪبر اللهم ان هذا عبدک وابن عبدک وابن امتک نزل بک وانت خير منزول به اللهم انا لا نعلم منه الا خيرا وانت اعلم به منا اللهم ان كان محسنا فزد في احسانه وان كان مسيئا فتجاوز عنه اللهم اغفره واجعله عندک في اعلي عليين واخلف علي اهله في الغابرين وارحمه برحمتک يا ارحم الراحمين الله اڪبر. और इसी के साथ में ये बताया गया है कि मरहूम के लिए. سينيئر وزير شرجيل انعام ميمڻ، نثار کوڙو، ناصر شاهه ۽ سعيد غني ۽ وقار مهدي به جنازي نماز ۾ شرڪت ڪئي آهي. پيپلز پارٽي پاران تاج حيدر جي لاڏاڻي تي ٽي ڏينهن سوڳ جو اعلان ڪيو ويو آهي. تفصيل معلوم ڪنداسين آواز نيوز رپورٽر شاهد مير سهتو کان جي شاهد. جي بلڪل پاڪستان پيپلز پارٽي جي مرڪزي general secretary senator Taj Haider جو لاڏاڻي جو موقع اڄ جيڪو آهي جنازي نماز ٿي تاج حيدر کي ڊفينس فيز فور جي امام بارگاهه يثرب آندو ويو جتي سندس جنازي نماز ادا ڪئي وئي جنهن کان پوء سندس جيڪو مڙهه آهي اهو عبدالله شاهه غازي جي احاطي ۾ جيڪو آهي اهو دفنايو ويندو. پاڪستان پيپلز پارٽيء جي اڳواڻن، سنڌ اسيمبليء جي ميمبرن، سنڌ ڪابينا جي ميمبرن، سي ايم سنڌ، سينيئر صوبائي وزير شرجيل نامڻ ۽ سياسي سماجي اڳواڻن، گورنر سنڌ ۽ ٻين جيڪو آهي تاج حيدر جي جنازي نماز ۾ شرڪت ڪئي آهي. گڏوگڏ انهن اڳواڻن جو چوڻ هو ته تاج حيدر کي جيڪو آهي وسارڻ تمام گهڻو ڏکيو آهي، سندس وڇوڙو تمام گهڻو ڏکائتو آهي ۽ سندس خدمتن کي ڪڏهن به وساري نٿو سگهجي، سندس وڇوڙي سان پاڪستان پيپلز پارٽي ۾ تمام وڏو فاصلو.